السلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو، خوش هوندو، آباد هوندو، جاٿي به رهندو خوش رهندو، آباد رهندو. الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي. جيئن ته منهنجا پيارا ڀائرو، اسان اڄ سکنداسين ڊيفالٽ ڊسڪرپشن جيڪو هوندو آ، ڊيفالٽ جيڪو هوندو آ اهو ڪيئن ان ۾ ايڊ ڪيو ويندو آ. توهان جيئن هر ڪا ويڊيو جيڪا به توهان اپلوڊ ڪندو ان تي آٽوميٽڪ اهو جيڪو ڊيفالٽ جيڪو هوندو ڊسڪرپشن اهو آٽوميٽڪ معنيٰ ان ويڊيو ۾ لڳي ويندو. توهان اهو مقرر سيو ڪري ڇڏيو سٺو جيڪو معنيٰ پنهنجي حساب سان جيڪو توهان سمجهو اهو سيو ڪري ڇڏيو. هلو توهان کي اها سيکاريون ٿا اسان اهو ڪيئن سيو ٿيندو. سڀ کان پهريان اسان ڪنهن برائوزر ۾ اينداسين. مان اچان ٿو فائرفاڪس ۾، هن ۾ ٽائپ ڪندو گوگل، گوگل کان پوء توهان ايندو يوٽيوب ۾، يوٽيوب توهان کوليو توهان کي پنهنجو لوگو نظر ايندو چينل جو، هن کي توهان ڊيسڪٽاپ ورجن ڪندو. جيئن توهان هن کي ڊيسڪٽاپ ورجن ڪندو هن جو پروسيسر جيڪو هوندو اهو ٿورو کلي پيو. هاڻي مٿي توهان کي آئيڪن نظر ايندو پنهنجي چينل جو، توهان هن کي ڪلڪ ڪندو. وري هتي توهان کي آپشن ملندو يو آر چينل، توهان هن کي ڪلڪ ڪندو. جيئن ئي توهان يو آر چينل کي ڪلڪ ڪندو هتي وري توهان کي آپشن ملندو ڪسٽمائز چينل جو آپشن ملندو، توهان هن کي ڪلڪ ڪندو. هاڻي توهان هن کي ڪلڪ ڪيو، هي هن جو پروسيسر ٿورو جيڪو آهي کلي پيو ته پوء اڳتي توهان کي ڏيکاريون پيا. اسان وٽ جيڪو آهي ٿورو نيٽ جو اشو آهي، ڇا جو هتي نيٽ ٿوري معنيٰ گهٽ هلي ٿي، ان جي ڪري ٿورو ٽائيم وٺي ٿو. هاڻي جيئن هي کلندو مان توهان کي ڏيکاريان پيو. جيئن فرينڊ توهان ڏسو پيا هي جيڪو آهي پروسيسر هاڻي اسان جو کلي ويو آهي. هاڻي اسان ٿورو هن کي زوم ڪنداسين مٿي، هن کي هيٺ ڪندا وينداسين. هيٺ توهان کي هي آپشن ملندو سيٽنگ جو، توهان هن کي ڪلڪ ڪندو. جيئن ئي توهان هن کي ڪلڪ ڪيو ته هتي توهان کي آپشن ملندا. هاڻي هتي توهان کي 4-5 آپشن پيا ملن، جنرل آ، چينل آ، ان کان پوء وري اپلوڊ ڊيفالٽ آ، توهان هن کي ڪلڪ ڪندو. توهان جيئن ئي هن کي ڪلڪ ڪيو ته هتي توهان کي آپشن ملندو ٽائيٽل لکيل آ، ٽائيٽل کان پوء ڊسڪرپشن لکيل آ. توهان هن ۾ ڊسڪرپشن، اسان ٽائيٽل سکيو هوسين، هاڻي ڊسڪرپشن سکون پيا. اسان ڊسڪرپشن کي هن کي ايڊ ڪنداسين هتي. مثلا ڪهڙي به توهان جي ڊسڪرپشن هجي توهان پنهنجي لکي سگهو ٿا، اها معنيٰ هن ۾ ايڊ ڪري سگهو ٿا. اسان وٽ هڪڙي ڊسڪرپشن جيڪا آهي اها معنيٰ ايڊ ٿيل آهي، اها توهان کي ڪاپي ڪري اسان ڏيکاريون پيا. توهان اهڙي نموني سان پنهنجي ڪا به ڊسڪرپشن لکي سگهو ٿا، پنهنجي معنيٰ ڊيفالٽ معنيٰ ويڊيو ۾ توهان داخل ڪري سگهو ٿا. جي مثلا هي مون وٽ هڪڙي ڊسڪرپشن آهي، مان توهان کي ڏيکاريان پيو، هن کي مان پيسٽ ڪيان پيو، توهان کي نظر ايندي. هاڻي هي منهنجي سنڌي ۾ هڪڙي لکيل آهي ڊسڪرپشن آهي، توهان اهڙي نموني ڪا به معنيٰ لکي سگهو ٿا. جيئن لکيل آهي السلام عليڪم منهنجا پيارا ڀائرو، ڪيئن آهيو؟ اميد آهي توهان سڀ خير خيريت سان هوندا. الله تعالي توهان کي مستقبل جون ساريون خوشيون عطا فرمائي، جتي به هجو خوش هجو آباد رهو. اها آهي معنيٰ هڪڙي ڊسڪرپشن آهي. ان نموني توهان معنيٰ ڪهڙي به حساب سان توهان پنهنجي ڊسڪرپشن ٺاهي ڪري اها لکي سگهو ٿا. پوء ان ۾ چينل ۾ توهان ڊيفالٽ ۾ ايڊ ڪندو ته اها معنيٰ هر ويڊيو ۾ توهان جي جيڪا هوندي ايڊ ٿي ويندي. يا ڪو پنهنجي چينل جو توهان لنڪ ڏيڻ چاهيو ٿا اهو به توهان هن ۾ ايڊ ڪري سگهندو. پنهنجي چينل جو نالو آهي توهان اهو به هن ۾ ڏئي سگهو ٿا. معنيٰ جهڙي حساب سان توهان کي وڻي اهو آرام سان به توهان معنيٰ ڏئي هن ۾ ايڊ ڪري سگهو ٿا. پوء جيڪو آهي مثلاً پوء جيڪو آهي معنيٰ هن کي توهان کي سيو ڪرڻو پوندو. به توهان کي ڏيکاريان پيو مان هتي جيڪو آپشن لکيل آهي سيو جو، هي آپشن ڏسو توهان کي نظر ايندو هوندو، هي سيو جو آپشن لکيل آهي. هي سيو جو آپشن آهي، توهان هن کي سيو ڪندو ته اها ڊيفالٽ سيٽنگ جيڪا آهي توهان جي هن ۾ معنيٰ سيو ٿي ويندي. ٺيڪ آهي فرينڊ، اهو هيو طريقو ڊيفالٽ سيٽنگ هن ۾ ايڊ ڪرڻ جو. توهان به پنهنجي ويڊيو ۾ ڊيفالٽ سيٽنگ لڳائي سگهو ٿا جيئن معنيٰ توهان جي ويڊيو اڃا بهتر ٿئي. جيئن توهان جيڪا به ويڊيو اپلوڊ ڪيو اها ان ۾ معنيٰ ڊيفالٽ سيٽنگ آٽوميٽڪ معنيٰ جيڪا آهي اها اچي ويندي. اها آهي فرينڊ ڊسڪرپشن جيڪو آهي معنيٰ توهان جو ايڊ ڪرڻ جو طريقو. انشاء الله وري نيڪسٽ وري ٻي ڪنهن ويڊيو ملنداسين. جيڪي ڀائر منهنجا هي ڏسن پيا چينل انهن کي ضرور سبڪرائب ڪندا، انهن ڀائرن جي ڏاڍي مهرباني ٿيندي. ٺيڪ آهي فرينڊ، اوڪي، خدا حافظ.